عوز سلام تنا تقبلنا زيت بقناة تعزبتنا خميت نحن زوان زدالكم حصرت نوانون حبريتات حزلكم قريبا لكم نمكتالكم بخبر عدم نفنهم على توزينات من تخبط حكم لايك شير سبسكرايب مقبار يترسعوا لو ممشت عمل العالم زسم بدو سبر زينات التسميع ملو بريزيدنت دونالد ترامب زوطو حدش مجلتينتن 10 عامات تصنح نيوروبا دبلوماسيا ومدرخ بخبيد انا ويصمو يركبوا از ترامب زوطو حبريتان مرحت اوروبا او عبي سنبادن دنقاتن كم زودقم تقليتو بريزيدنت ترامب ابلع النيتو زلوهم ترير نقفيتا بمقتال ناي سلام بورد وي بيس بورد استسيم ناي غزا رؤسهم اكل دو كم زبولا افليط ملو كابزن دحار زخونه تهاجر كاب امريكا مكل خال دبلوماسيا حاجزن كجبرلا انت دادليا اب عام 1 بليون دولار بغتانا بيت مخر امريكا تخفل كم زقبا افليتهم ازو سنه نمرحت اوروبا زسن بدخوينو ترامب بتوسخي ابلع ابالات نيتون حبرت اوروبا قد خمزه يولم بمقلاط ابلع قطوان كبيد ناي تعريف طعنتن كم زقبرون نجرينلاند ما ني امريكا ناي متقلال وطن كم زلو من افليتهم لو بمخنيات زي تصبا زخونه بوليس ترامب مرحت اوروبا خابزن دحار بحد ناس دويلنا اوروبا بعلنا خنكلاخلنا زبل وسانه كم زبصح تفليتلو مراخب بزان امريكا خمس قلصو اتدحر خلاي وقع عالم تطنخيرو زصنح ناي امريكان اوروبان استراتيجيكو حدنت حجي اف دغ مفراسن كم زلو يغلصلو ازن مراحت اوروبا زي يقفعن كبيد غزي خوين يركب زرزر حبريتا ازز سنبد زينا بسفح خصام ودا تختكاتلون عدمكم بريزيدنت دونالد ترامب نخلا اكزي تمريطم ناس سلطان كاب زملسو ندحر كاب دو سمين امريكان كساب اوروبان كان ماخلاي مراغن كساب ايشيان كومون كافريكا كساب انتاركتيكا زحلفو زلو وسانن عالم يسنبدلو صبصاب بلومبرج خمزه ملكتو بريزيدنت ترامب نتنو وحوان زصنح ناينيتو زمدناتات كم زقارصو افليطملو كاب زن دحر زخونه هاجر كاب امريكا دبلوماسياو دغف يخون وتدراو مكل خال كتركم تدادليا اب عام 1 بليون دولار امريكا تخفل كم زلو تزاز محلال بريزيدنت ترامب لوم ليتاوزو ملختينه اهجرو دبلوماسياو مدرخ بمرباش نيتو زبال توتا اف دغ مفراس كم زله غليطم نو زتكود ما سلام بورد وي بيس بورد استسيم حدش محبر دو بيلوملو اب سلام بورد منبر تدلي دو بمال زحاتو ترامب امباركس بني امريكا دبلوماسياو صلال وي بوتادرو حيلي خنكلخللكم تدادليكم 1 بليون دولار بيت مخر امريكا تخفل لكم يلو كم تبصا بلومبرج ز حدش ممرحنني امريكا وصا بوليسي مولو بمولو نام نقدن ترفن زتكور اكايدان مغير زعلمي ناتو غداي بغربا زكاتو لمنجتات اوروبا خمس غلصو از ترامب دو زبلو وناي سلام بورد اب هغراو ግጭታት ጂኦፖለቲካ ውሳነታትን ቀንድ ተራኽሎ ይተባይል ይግመት እንተ ሆነ ግና ኣብዙ ወሳነ ጠረጴዛን መቅማጥ ዝደልዩ መሻርክቲ አሜሪካ ነዚ ክብር ጥራይ 1 ቢሊዮን ዶላር ክፍሉ ተገዲዶም ኣለው መምሕዳር ትራምፕ ነዚ ስጉምቲ ዝወሰድሉ ምክንያት አሜሪካ ንሰላም ዓለም ተውፅኦ ዓቢ ወፃኢ ካልኦት ሃገራት ክካፈሎ ይግባእ ብዝብል እዮም ፕሬዚዳንት ትራምፕ ኣብ መግለፂኦም ንሕና ናናሽቶ ሃገራት ብናይ አሜሪካ ተኻፈልቲ ታክስ ገንዘብን እንከላኸለሉ ግዜ የለን እቲ ገንዘብና ንዜጋታት كنتقامللنا بانا خنكلاخل زدلي هاجرات كفليت كخفلالو ونيلم ترامب نتحدش أسرارحهم باي تو باي كفيل كاتت أوت بمال تسوي عملهم بحط يروكاب زين دحرنا أمريكا محازاوي كربا زبل نجري لن كفلت انتزيها لي أو أمريكا بوتاي لن زبل ترير ملقتهم حلالي فملو بريزيدنت دونالد ترامب ناب سلطان كابز ملسون دحر زم حلال فوزلو سنتات أو عود دبلوماسيا وعاوي دنقاتن عقرقرن فتيرا ملو تنتنت بوليتيكا خمس قلتو إز ترامب حجمو زلو حدش أكايدا أهجراو زمدناتات كاب دبلوماسيا وسمعات وطاي ገንዘብ ዓቅም ጥራይ ዝተመርኮሰ ኸውን ይገብረሎ በመሰረት እዚ ሓድሽ ናይ ሰላም ቦርድ ወይ ፒስ ቦርድ ተባሂሉ ዝተሰየመ ውጥን ከም ቻይናን ስዑድ ዓረብን ሃብታማት ሃገራት ምዕራባውያን አውሮፓን ዝኣመሰላ ዓቅሚ ዘለወን ሃገራት ኣብቲ ቦርድ ዓብይ ፅልዋ ክህልወን ከሎ ብኢኮኖሚ ዓቅሚ ድኹማት ዝኾናን ሃገራት ኣፍሪቃን ላቲንን ኣሜሪካን ግና ካብ ውሳነ ምሃብ ክግለላ ምዃነን ይግመት ሓደ ስሞም ክገልፁ ዘደልዩ ናይ ዲፕሎማስያዊ ኣሜሪካን ወኪል ዜና ብሉምበርግ ኣብ ዝሃብዎ ቃል እዚ ናይ ዲፕሎማስያዊ ስራሕ ዘይኮነስ ከም ናይ አባላትን መሸጣ ዩዝ መስል ክብሉ ነቱ ጥንብትር ነቂፈሞ ፕሬዚዳንት ትራምፕ ነዝን 1 ቢሊዮን ዶላር ዓመታዊ ክፍሊት ዘኸፈለ ሃገራት ካብ ናይ አሜሪካ ናይ ሰላም ዘተታት ዝኾነ ይኹን ናይ ጸጥታ ክልላን ከም ዝውገዳ በቃል ኣጠንቂቖም ኣለው እዚ ድማ ካብ ካልኣይ ውግእ ዓለም ንድሓር ንዓመታት ዝጸንሐ ናይ ምዕራባውያን ጥምረት ወይ ዌስተርን አሊያንስ ኣብ ኣፍ ደገ ምፍራስ ከም ዘሎ ዘመልክት እዩ ጋዜጣ ዘ ጋርዲያንስ ኣብ ናይ ሎሚ ጸብጻብ ከም ዝሓበሮ መራሕቲ ኤውሮፓ ካብ ዋይት ሃውስ ንዝመጽእ ዘሎ ጸቕጥታትን
ምፍራሓትን ኢድን ዘይመሃብ ይዳለው ለው ኤውሮፓ ናይ ኣሜሪካ ዘይተጸበየት ናይ ገዛ ርእሳ ናይ ጸጥታ መዋቕራትን ንምህናጽ ንትራምፕ ምኽር መልሲ ንምሃብን ትመክረላ ዲፕሎማታት ኤውሮፓ ከም ዛረቡ ኤውሮፓ ካብ ሕጂ ብዋሽንግተን ጽቡቕ ፍቓድ ጥራይ ተንጠልጢላ ምንባር ከም ዘብቅዕ ይገልጹ እዚ ኣሜሪካ ትቐደም ወይ ኣሜሪካን ፈረስት ዝብል ፖሊሲ ትራምፕ ሃገራት ኤውሮፓ ካብ ኔቶ ዘለውን ወጻኢታት እንተዘይዕብየን ወይ ነቲ ዝተሓተታ $1 ቢልዮን እንተዘይኸፊለን ኣብ ልዕሊ ምህርታትን ከቢድ ናይ ንግዲ ታሪፍ ከም ዝነበረን ጸጥታዊ ሓገዝን ከም ዘቋረጥን ዘመልክት እዩ እዚ ኩነታት እዚ ንዓመታት ዓለም ክመርሕ ዝጸንሐ ምዕራባዊ ኺዳን ቅርጹ ትሕዝቶውን ብምቕያር ናብ ሓድሽ ዘይተፈለጠ ምዕራባዊ ይሰጋገር ከም ዘሎ ይእመት ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ ናብ ስልጣን ካብ ዝምለሱ ንድሓር ኣብ መንጎ ኣሜሪካን ኤውሮፓያን ዘሎ ዝምድና ናብ ዝኸፍአ ደረጃ ይወርድ ከም ዘሎ ይገለጽ ኣሎ ብመሰረት ጸብጻብ ABC ኒውስ ዋሽንግተን ንመሻርክታን ብኢኮኖሚ ንምቕጻዕን ወሲና ኣላ እዚ ውሳነ እዚ ኣብ ምዕራባውያን ዓለም ዘይተጸበዩ ዓብዪ ድንጋጽን ዕግርግርን ፈጢሩ ይርከብ ፕሬዚዳንት ትራምፕ ኣሜሪካ ኣብ ግሪንላንድ ንእትደልዩ ናይ ቁፅፅር መሰል ዝጻረሩ ሃገራት ኔቶ ይኹኑ ካልኦት ኣባላት ኤውሮፓን ከቢድ ናይ ንግዲ ታሪፍ ወይ ትሬድ ታሪፍስ ከም ዝገበርሎም ኣጠንቂቖም ኣለው እዚ ስጉምቲ እዚ ብቐጥታ ኣብ ልዕሊ ናይ ኤውሮፓ መኻይናትን ማሽነሪታትን ካልኦት ንግዲ ፍርያታትን ጽልዋ ዝፈጥር ኮይኑ ዋግኦም ኣብ ዕዳጋ ኣሜሪካ ብኸቢድ ንኽንህርን ካብ ውድድር ወጻኢ ንኽኸውን ዝግበር እዩ ከም ጸብጻብ ABC ኒውስ እዚ ስጉምቲ እዚ ብቐንዱ ኣብ ልዕሊ ዴንማርክን ዝዓለመ እኳ እንተኾነ ምስ ዴንማርክ ደው ዝብላ ኩለን ሃገራት ኤውሮፓ ግና ናይቲ ጅምላዊ ቆፅዓት ግዳይ ክኾና እየን ኣብ ዋሽንግተን ዝርከቡ ዲፕሎማታት ነዚ ኩነታት እዚ ኣሜሪካ ኣብ ጸላእቲ እትወስዶ ዝነበረት ስጉምቲ ሕጂ ኣብ መሓዙታ ክትወስዶ ትረአ ኣላ ክብሉ ብሻቁለት ገሊፆም እቲ ጉዳይ ካብ መሬት ይብፃሕኒ ሕቶ ሓሊፉ ናብ ዝኸረረ ናይ ንግዲ ውግእን ኣምርሒሎም ፕሬዚዳንት ትራምፕ ንኣውሮፓውያን ዘመሓላለፎም መልእኽቲ ንጹር እዩ ወይ ንግሪንላንድ ክንቆጻጸር ፍቐዱልና ወይ ድማ ቁጠባኹም ክነዳኹም ኢና ዝብል ተሪር መግለፂ እዩ እዚ ተጻባእ ኣካይዳ እዚ ኤውሮፓውያን ኣብ ኔቶ ዘለዎም ምትእምማን ንኽጠፍኡን ካብ ኣሜሪካ ርሒቖም ናይ ገዛ ርእሶም ናይ ጸጥታ ወታደራዊ ሓይልታት ንምህናፅን ንኽደፋፍኡን ይገብር ኣሎ እንተኾነ ግና ናይ ኤውሮፓ ጸጥታታት ክሳብ ሕጂ ኣብ ትሕቲ ጽላል ኣሜሪካ ዝተመስረተ ብምዃኑ እዚ ክፍሊ ዓለም ኣብ ከቢድ ስጋት ወዲቑ ይርከብ መራሕቲ ኤውሮፓ ነዚ ናይ ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ ምፍራሕ بحبار نمكات بقولت في زتيلو نعمتها تصنحني أمريكان أوروبان استراتيجيكا ومحزنة حجي أفدق مفراسن بتصيحة خمزلو تنتنتي يتنقولو توم جنرالات أو تدروا بيت فرد خص قريبهم مخر قدام منستر أبي أحمد ما مخنات فتيركم وننتقنا فتحوهم كوب لقريتهم أب كل تجرايس تأثروا برجاري الجنرال قوعش جبره قداي مزارة وخينا لا أزم كدم راح TDF زنور ومسار مسعي بيرو سلام تانا تخلل كل سبب أب كده محقي مع رمخانو زنقو عزبالهم جلا أبالات سراوي تجراي سرعة ممرحن سراويتن بمتحس أب زي دلت إحساسن ديسيبلين حقين تساتف تخينا بمركابن أب زفت أموجيجات حتى تيجبرو خمزلو مقلات يذكر حدا BBC مبري ذهب مراح TDF دما قعش تأثير له زخون سب كاب حقن اللي عليه لهم قداي دما بمسرة حق دم بسراويتن كرأي قبل تزاريو مراحت أرمع سرت حمش زنابر خوينو كدما حدا عمت مراحت سراويت تجراي مسكزيهم محدار استأسسر وسان خوسون خلو كازي تسمع معزنا برو برغادي الجنرال قعش جبره بزعوا برغادي الجنرال قعش جبره TDF ناوزو صوم مقلات دما مسارو من الرقاقيتو زخصصهم دما أزس من براقيلو بزد ما نوتدرو بيت فرد TDF زغرب الخسي مسألة متحبارن سرايت مفراسن مسرحن تأزاز العلوت أززتي زي مخبارن يقبل وسيقهم مسارة الجنرال شعب وريتهم كابزها ودما أمخر أبي حمد آتقي تجور دايركوه بزعوا قوعش قبره بزح غزاره وانت زيد لخو لو مزعسر وسبات أوان وقع أب حد خواب عسران سستن لكاتيت كالسيت تسعيرو يتواهيلهم نابناي ولدهم زفرسة جزا خيدهم كحبو خلو جنرال قعش جنان بتصوتن سراويتن أسلفو اتأمر راح بمولو كيتأف زلن قال لي صريحو زملاء سميو أمو انتهي تفتيرو يلومي كبلا حتيتهم قعش كاب حدا عمتن دحار كاب سلطان تالي انتخونا انتهي تأزازي مستألا يركب جير مالت انتهي مالت يو خبلو أما خري أبي أحمد حيتهم حاكي جنا قعشن بتصوتن لعلو تأززتن أب مجم لغمتاون يبلان زبل مرقتن محازميو أتوقيتها ردا جنرال قعش حيل خيبتاتن سما قوت دحر حدا عمت دمان جزا روسون زبتن وحيلي يبتاتن الليلهم نابكالي سبقبن ملكاخ جنا نبهر زوم أسرتي كاب مكلع وطاي كالي ترقم يولن كوبلا العلم كسر زقبو ماكلات بسم حقي جاغانو كسر زقبو ماكلات بسم حقي جاغانو أبزي ساقيلو خونتات اللو زبالو جيتاچو ردا أزو قداينو خلو تقراي أشماقيقو ناي مقزع من قد يبمال تقايمو موزخونا مخنات مثل نقر فتيركم لغاقو خوبلا حيتم
ካብ ጫካ ይመጸለው ክብሉ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ገሊጾም ዘመንኩም ሙሉእ ዝተመነኹም ወገነት ሰሪሕልኩም እየ ክብሉ እውን ተሰሚዖም ሃይማኖትን ፖለቲካዊ ረብሓ ብዙሕ ዝጥቀምሉ ፕሬዚዳንት ብልጽግና በዓላት ኣብ ዝመጸለው እዋን ንገዛእ ርእሶም ከም ኢየሱስ ክርስቶስ ከም ነቢይ መሐመድ ከም ነቢይ ከም ሰማዕቲ ኣቕሪቦም ስቕ ኢሎም እመንኒ ክብሉ ተሰሚዖም ይፈልጡ ኣብ ምድሪ ገነት ሰሪሕና ኢና ክብሉ ክዛረቡ እውን ካብዚ ቅድሚ ሕጂ ተሰሚዖም ይፈልጡ ሕጂ እውን ኣብ እዋን ጥምቀት ተፈጥሮ ዘብቀሎ ንስርዓት ደርግን ቡውን ዘልምዖም ካብ ጫካን ሚዛንን ኣማን ዝተረኸበ ገነት ኣብዚ ኣምጪልኩም ክብሉ እዮም ተሰሚዖም ፕሬዚዳንት ብልጽግና ንበዓል ጥምቀት ኣብ ዘመሓላለፍዎ መልእኽቲ ኣብ ውሽጢ ሃገር ዝተፈጠሩ ፍልልያት ኩሎም መወዳእታ ክረኽቡ ኣብ ጥቓ ከም ዝበፅሑ ገሊጾም ነዚ ፍታሕ ኢሎም ዝቐረብዎ ድማ ሰዋሃዊ ግዜ ክውዳእ ውሕድ ግዜ ዝተረፈ ኮሚሽነር ምክክር እዩ ሚልዮናት ዝጠፍኡ ሚልዮናት ዝተፈናቀሉ ዝተሳቀሉን ዝተኣሰሩን ዝሓለፈ ዓመታት ብልጽግና አብይ አሕመድ ግና መሰረት ዝተነበረሎም ክብሉ ገሊጾም ካብኡ ንላዕሊ ድማ ንገዛእ ርእሶም ካብ ቡሉይ ዘመን ናብ ሓድሽ ዘመን ዘሰጋገሩ ገይሮም ኣቕሪቦም ኢትዮጵያ ንዝሓለፈ ዓመታት ገዛዛ አብይ አሕመድ ዝዝከርዎ ግና ናይ ዘመን እምኒ ብምምላስ እዩ ኣብ ትግራይ ኣምሓራን ኣብ ኦሮምያን ውሕድ ዘይኮነስ ከባብታት ካልኦት ከባብታት እተሃገረን ትምህርቲ ይትረፍ ንድሕሪት ክምለሱ ተዓዚብና ኢና ዝተሰርሐ መደበር ጥዕናን ቤት ትምህርትን ብመሳርሒ እቲ ኣገዛዛ ዓንዩ ብባህላዊ ሓኪም ሕካምን ክጅምሩ ወይ ድማ ብጥሜት ስእነትን መድሓኒት ክሞቱን ዓለምን ተዓዚባ እያ ኣብ ቦሌን ባሎን ኣብ ጫካን እንጦጦን ምጽባቕን ዝረድኦም አብይ አሕመድ ግና ኣብ ዝሓለፉ ዓመታት ንቡሉይ ዘመን ክነሕድስ ንመሰረት ሓድሽ ዘመንን ክነብር ንወረስቲ ኦሪትን ንኽድምስስ ነበርና ኢሎም ቀዳማይ ሚኒስትር ኣብ ዝሓለፈ ዓመታት ዝደምስስዎ ግና ኢትዮጵያ ምዃኖም ዝዝንጋዕ ኣይኮነን እሞ ነቶም ዝቃወሞም ኣካላት ናይ ኦሪት ሰባት ክብሉ ፈሪደሞም ኣብ ዝኣርጉ ከተማታቶም ኣብ ዝደኸሙ ቁፅሮም ክነብሩ እዮም ኢሎም ንገዛእ ርእሶም ከም መላእኽቲ ፈጣሪ ኣብ ኢትዮጵያ ተመሊሶም ቀሪቦም ዝተረፈ ድማ ይመጸለው ክብሉ ጽሒፎሞም ብዙሓት ካብ ወጻኢ ካብ ጫካ ይመጸለው ብማል ክቡራት ተኸታተልቲ ዝደለናዮ መረፅቲ ጉዳያት ኣብዛዚምና ኣለና ላይክ ሼር ኮመንት ምግባርን ቻናልና ዘለኩም ደገፍ ብምግላጽ ከም ዘይትርስዑና በልና ብኻልኦት ተመሳሳሊ ሓበሬታ ክሳብ ንራኸብ ሰላም